صبح لاڪون اهو ڪانء ڪان ڪان شروع ڪئي آ. الائي ڪير ايندو. اچڻو ته ڪونهي ڪنهن کي. ڪير ايندو. اهو ادي موران هتي رهندي آ. ها جا آئي مائي. ها هتي رهندي آ، وينجهڻ وئي آ. تون ويهه. اهو شوڪر نازي، آئي ٿڌو پاڻي ته پيار مهمان کي. اچ شوڪر. او سڄو ڳوٺ رلي آهيان پر ڪو ٻڌائي ئي نه پيو. پڇا ڪرين ها نه ته قربان لاهوتي جو گهر ڪاٿي آ، توکي هر ڪو ٻڌائي ها. ادي مان کي قربان جي نالي جي خبر نه هئي. مان پئي ماڻهن کان پڇائيندي وتان ته موران جو گهر ڪاٿي آ. پوء اهو الله توکي نيڪي ڏي مان کي چون ته موران هتي ڪا رهندي ئي ناهي. پوء ڪيئن لڌوئي گهر؟ ڇوڪرو هو هيترو، مان کي چوڻ لڳو ته هي ڪاٺائي در ڏسين ٿي؟ اهو هلي وڃ اندر، اهو ٿي موران جو گهر. هونء موران ڇا شيء تنهنجي؟ مانجي نونهن آهي نه. ها، گهڻا ڦر آهن توکي؟ ڦر ڪو مينهن آهيان، اولاد پڇ نه. دل ۾ نه ڪجانء ماسي، اسان جي ٻولي ئي اهڙي آ. ٻڌايو ئي نه، گهڻا ڦر اٿي؟ ٻه ڦر آهن، نر ماد ڪه نه ٻئي نر؟ ڪبوتر آهن ڇا جو نر ماد هوندا؟ ڌيء پٽ پڇ نه. ماسي ٻولي ئي اهڙي آ، دل ۾ نه ڪر. ٻئي نر آهن، ماشاءالله. مادي هجئي ها ته آڌري وٺايان. ڇوڪريون آڌريون وٺبيون آهن ڇا؟ ڪهڙو وڇيري آ. ٻولي ماسي ٻولي، اسان جي تر جي زبان مٽ هي نه، دل ۾ نه ڪر. ڀلا نوهر ڍڪيون ٿي ڪن سوها آهن. توهان جي ٻولي مان کي ڪٽان ٿي ڏيارائي، ڦنڊيون آهن ٻئي. سانا ڪاٿي هوندا آهن؟ اسڪول کلن منهنجي جان ڇٽي. وارو ڏئي پئسا ڏي، وارو ڏئي پئسا ڏي. توهان جو پيء ٿو ڏئي وڃي ڇا مان کي پئسا؟ نه باقي تون پاڻ ڪمائيندي آن. هي ته ڏس گهڻا ٿي. ڇاڪاڻ مان کي ڊسپريس جو مريض ڪيو اٿو. مان ڪهڙو توهان جو ابو ڏاڏو ماريو آ. ماڻهن جا ٻار سدورا آهن، اچي ۽ سمهي ٿا پون. هومرڪ ٿا ڪن. ماوار رڳو ڪوئن وانگي هر هن ڪنڊ ۾ هر هن ڪنڊ ۾. اسان جي خرچي ٽاري ڇا ڪانه ٿي رکين. اٿئو ڪو پڙهائي جو الڪو، ڪو دين ڌرم، ڪو نماز قرآن، پيٽ چٽاڪن وانگي رڳي کائڻو هجيو. اما، اسان کائيندا ڇو آهيون؟ هاٻرا ڇا هو نه، پيء توهان جو اهو هو ته هڏي تي وڙهي پيو هو ماڻهن سان خيرات ۾. ڏاڏو توهان وارو مشهور هو ته شادين ۾ ڀت کائي ايندو هو ۽ پها ته نه ڏيندو هو. بنا سڏ جي وڃي شادي ۾ چڱو کاڌو کائي اچي. مان وارا ته مان يڪي ٻڌان ٿو ته خراب هن. تون پنهنجن جو ٻڌاء، تو وارا ڪيئن آهن؟ الائي ڪاٿئون مانجي ڦٽي جو مان کي هت ڏنئون. سئوٽ مان وارا سڀ ڌنڌي وارا. ڀائر ڏسو ته نوڪرين ۾ هر ڪو پنهنجي وارو آ. تو وارن کي ڇڙي ڇڏي ته هميشه فساد ۾ منهن هجين. ايڏا ڪنا آهن ته پوء شو وتوئي اڀاڳي. انهي مهل چيائون ته زميندار آهون اسان. پوء خبر پئي ته ڪڻمت ڪندا آهن. ابي کي تو وارو ڏاڏو زمين تي وٺي وڃي. اتي وري ٻيا ماڻهو ڪڻمي سڏرائين. پوء خبر پئي ته اهي غلام بيگ خان جا دوست ها. چئبو ته سئو رپئي جي سڳي، تو سان راڻل ڪئي آ ٺڳي. راڻل ته جيڪا ٺڳي ڪئي سا ڪئي، مان به هاڻي سڪون برباد ڪيون ويٺي آهيانس. هجيس دونس. هلو ابا ڪڻڪ ڪجهه لٿي هي ڪن اڃا حڪومت ڪا پيٽ نهين ڀرا هي. هن بادشاهه ني تو غريب ڪا جوس ئي نڪال ديا هي. الله سون ڀلا بارداڻي ڪا حوال دو. قبر ۾ ليڪي جائين گي ڪيا يي لوگ بارداڻا. جان ويتيء نه مڙينء. او سيٺ ادھر ھمراھ ايڪ سال ڪي بعد ويتا ھي، اس ڪو ڪهه رھا ھون. ھان ديکو سمجھ آئي تو ٻه ٽي مڻ ميري ليي ٽار ڪي سيڊ پي رک دينا. واڇ کلين جو ٿي. ادھر ايڪ ھمراھ کڙا ھي سيٺ اس ڪو ڪهه رھا ھون. ڀلا لهي گي ڪڻڪ ڪن آسرا نهين هي. ابا مڙئي ڪجهه رعايت ڪرو پراڻا گراهڪ هون ڀلا ٻي هي موت ڪي پاٿاري پي بيٺا هون نه يقين ڪرو ها تو ميري ڪو ڪم ريٽ مين ديتي هين ليڪن مين ڪهتا هون نهين آج تم مجهي ڪم ريٽ مين the رهي هو ليڪن ميري گراهڪي ٽوٽ جائيگي مين جتني ڀي هوتا هي نا مين صرف مال تم سي ليتا هون ها. نه ڀا پراڻو تعلق آ نه. صحيح بات هي ليڪن ديک لو يار ڪجھ ميري ليي مڙئي ڪوئي رعايت ڪرو يار ٻه ٽي رپيا ڇوڙو. ٺيڪ هي ٺيڪ هي پو مان ڪال جو انتظار ڪندومانء. ها ميري ڪو بتا دينا. صحيح هي الله نگهبان. السلام عليڪم. موران گلر ڪيا آهن ڪن نه. گلر ڪندي ڪتي آ ڇا؟ ماسي ٻولي مٽ آهي نه اسان جي تر جي. چيومانء نه. نه هتي ته نه ڪيا اٿئي. باقي اڳئين مڙس مون هڪڙو گلر هوس ۽ هڪڙي گلري هيس. توسان ڀونڪندي آ ڪن؟ توهان جي ٻولي مٽ آهي نه. ها ڪڏهن ڪڏهن ڀونڪندي آ نه ته بس. توکي ڪونر لوئي ڏيون. چاچي اسان جي ٻولي ايڏي به خراب ڪونهي جو تون ٽوڪ ٿي ڪرين. نه نه مان سکان ٿي توهان جي ٻولي. مان کي ڏاڍي وڻي. زبردست. هاڻي مان کي اهو ٻڌاء ته مان کاڌي پيتي جو توکان ڪيئن پڇان. پڇ نه کڻي آ. چئو جي بچايوئي ته ناسن ۾ لنگهائينديسانء. ڪهڙي تر جا هو توهان؟ مان کي اهو تر ڏسڻو آ. اسان جي تر جا ماڻهو ڏاڍو مٺو ڳالهائيندا آهن ۽ اصلي ٻن منٽن ۾ پرائي کي پنهنجو ڪري وڃن. ڇڙي جتي کڻي ۽ پادر نه هنيو ٿي باقي ڪا ڪسر نه ڇڏي ٿي. ائي دنبي آئي آ ڇا؟ اڙي مان صدقو مان صدقو رن. ائي گڏ آهي صفا مٽجي وئي آ. ڪاٿي پئي اڪي ٿو ڪانء چٽي مان ويهي ويهي ٽوئي سڪي وئي مانجي. هي وٺ ماني کاء. روئي روئي پنهنجا حال بي حال ڪري ڇڏيا ٿي. ڇا جو ٻوڙا ڪري. توريون، پٽاٽا ۽ ڪڻڪ جي ماني. هونء ته ٻٽالو هاڻي به ٻٽالو ڪري. ان نڀاڳي جي مرڻ جو ڪو مان کي فائدو ته نٿو ڪري. مائي هاڻي توکان روشٽ پلاء ڪاڏو آڻيون. پاڻ کائون ٿا اهي بصر ۽ پٽاٽا. هن معتبر کي ڪڪڙ جي راهه نه کارايون. هونء نٿا کارايو ته نه کارايو ڪري، پر شادي غمي جو ته شناس ڪيو ڪري. ڇڏ هاڻي ڪروڌ کي، جيڪا شيء ٿيڻي هئي سا ٿي وئي. اڳتي جو سوچ ته هاڻي هتي رهندينء جا لڏي ويندينء. ڇاهي ته هن معاشري ۾ مرد گهر ۾ هجڻ ضروري آ. مرد کان بنا اڪيلو سر مائي نٿي رهي سگهي. ڏسان ٿي جاتي صلاح بيٺي ڪري. صلاح ڪنهن سان ڪندينء؟ جهٽ گهڙي پاڻ سان ويهندي آهيان ڪري. ڪرسي خالي رکندي آهيان ڪري، معنيٰ اتي به آئون پاڻ ويٺي آهيان ڪري. پوء انهي کان وري صلاح وٺندي آهيان ڪري. وري جواب به پاڻ ڏيندي آهيان ڪري. چڱو ٿي مان کي ٿانء واندا ڏي ته مان به هلان. وري ايندو تو وارو ڏير ته وري ڪاوڙندو ته ڪاڏي هلي وئينء. اٿ جلدي ڪر. مايون ۽ مورت آئي آ مون وٽ چيلو ٿيڻ. نالو ڇا آهي تنهنجو؟ منهنجو نالو رمضان آ ۽ فيلڊ جو نالو رمشا. مايون! سنت رهي، هي ڪنهن جو به چيلو ناهي. ڪورو ڪچو منهنجو چيلو آ. ابا راز خوشي سان چيلو ٿو ٿئين؟ جي راز خوشي سان. ڪو نشو پتو، ڪو دٻاء، ڪا ٽيڪر؟ جي به نه. اجازت آهي مايون. امان هي 25 سو چٽائي ٿي وٺانس. سوئي ائين ته مانس ڪچو ڪورو منهنجو چيلو آ. مايون سنت رهي، مان هي وڳو به ڏيانس ٿي پنهنجي طرفون. سنت رهي. مبارڪ هجئي.